السلام عليكم. هاد الصورة ما دياليش. ما ماشي نتاعي هاد الصورة. هاد الدربال جزائري. اليوم بغيت نتكلم معكم على الأزمة الأزمة الاقتصادية اللي كاينة في الجزائر. اليوم بغيت نتفاهم مع واحد الفئة ديال الجزائريين كيجيو كيديروا تعاليق ديالهم نتاعهم عندي في ماشين يوتيوب، واللي كيلوحوا الورد كي يغلوغيفي ما نعرفش بغاو يديروا اللي هما ما حاسينش بالازمه. كيقول لك بلادنا زينه ماشيه، بلادنا مليحه ماشيه مليح مليح مليح، فهمتي؟ الور انا اليوم بغيت نعرف شكون اللي كيكذب، واش الصحافه او هما. انا غادي اليوم غادي نوريهم بعض لي زارتيكل، وبغيتهم هما يجاوبوني من بعد ملي غيدخلوا عندي في السيت في لاشين ديالي، يعلقوا يقول لي الازمه. اولا وقبل كل شيء، هذه لاموني لورو عندكم، لورو الحق 190 دينار، فهمتي؟ هذا سي ان سيت الجيريان، سي با موا كي، فهمتي؟ L'euro et le dollar ont connu dimanche une forte hausse au marché parallèle de change de Square pour Saïd. La monnaie européenne et américaine s'échangeait respectivement à 191 et 178 dinars à l'achat. Donc peut-être avant la fin de l'année, ça sera 200 dinars pour 1 euro ou 1 dollar à peu près, oui, je crois. Hein? Ok. Le moins, la européenne, oui. Donc, ça sera 200 dinars pour 1 euro. Vous vous rendez compte? Et dire à une époque, moi je me souviens très bien, le dinar valait plus que le franc français. Il valait plus que le dirham marocain. Alors que maintenant, le dirham marocain, dans le marché de Square pour Saïd, il vaut 15 dinars pour 1. Et si vous allez à la banque, ils vous en offrent 11. Le cours du dirham marocain dans les banques algériennes, il vaut 11. Et ailleurs, sur le marché parallèle, c'est-à-dire au Square pour Saïd, il vaut 15. يحصراه على ذاك الوقت، يحصراه. D'abord, c'est les Marocains. Si jamais il y a un Marocain qui vient en Algérie, c'est lui qui va faire الماروكي هو اللي غادي يولي الميريكاني. إلا دا معاه غير مليون مغربية، يدي معاه غير مليون ماروكان، بحال إلا دا معاه 15 مليون جزائرية، غادي يبقى يخسر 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 الفلوس تما حتى ما يلقى ما يتقاداوش ليه الفلوس. الدراهم ما غيتقاداوش. Je vous assure que je vous assure que j'ai vécu cette expérience une fois dans ma vie. Bon, aujourd'hui je vais me lâcher un petit peu avec vous. Alors, je vais vous raconter une histoire. Quand je vous dis que moi ça m'est arrivé une fois où j'ai eu tellement à dépenser du fric et que le fric j'en voulais, on pouvait rien foutre de ce fric. Parce qu'on ne pouvait pas l'amener avec nous. C'était dans les années 70, dans un pays socialiste. Alors, dites-moi, il y a des marques de l'Ouest. Et quand on les changeait, même dans les banques, même à l'extérieur et tout le truc,
Vous ne pouvez pas imaginer qu'est-ce que vous avez comme devise du pays dans lequel on était socialiste. Et en plus de ça, tout n'était pas cher. Tout n'était pas cher. Et comme un con, la première fois, صرفت بزاف وبقاو عندي الصرف الفلوس ديال ديك البلاد كتار. Il fallait que je les grille. كان خصني نخسرهم. الو بديت كنخسر هاد هو طريق وما بغاوش يتقادوا ومن بعد صدقتهم وجيت بحالي. Pour vous dire, ça c'est une expérience que j'ai vécue et je ne vous, ce que je vous dis, je ne vous mens pas, mais ça s'est passé dans les années 70, dans les débuts 70. المهم نرجعوا دابا la crise en Algérie. La crise en Algérie. هادوك الجزائريين اللي كيجوا كيصدعوني كيقول لك حنا بلادنا زينه بلادنا هادي. On va commencer. هذا جريدة جزائرية Algérie Focus, ce n'est pas Maroc Focus, c'est Algérie Focus. هاد الأيامات هاد الإشهار اللي كيديروا il est partout. Il a 1000 paquets le gars. المهم les effets de la crise financière en Algérie. La vie devient de plus en plus chère. المعيشة راه ماشية وكتغلى. هذا جريدة وحده كتقولها ماشي انا اللي كنقولها. جزائري هاد الجريده راه جزائريه. هو فهموا مزيان حيت بعد النوبات راه كتهموني باللي انا كان جانفونت ولا جانفونت غيان فهمتي. Et c'est tous des articles d'aujourd'hui, mercredi 26. La plupart des bureaux d'architectes algériens risquent de disparaître à cause de la crise. ايوا وفين هذا كاين واحد en Algérie il y a un seul domaine. En Algérie il y a un seul domaine où il n'y a pas de crise. Qui selon vous شنو هذاك شنو le domaine اللي ما فيش la crise en Algérie? Allez, je vous donne 30 secondes pour deviner. اش من حاجه اللي الجزائر ما فيهاش لا كريز. بون الي 30 secondes sont passées presque. اوكي شتو هذا دابا نرسخ في الشيخ. اليوم j'ai dit que je vais me lâcher فهمتي. La crise politique et économique au Venezuela, la malédiction du pétrole. C'est exactement ce qui se passe en Algérie, ce qui va se passer en Algérie, parce que شكون اللي عتق qui a sauvé un petit peu l'Algérie. C'est pas, elle l'a pas sauvé, elle a retardé la crise, parce que la crise ما خصها خصاص. la crise جايه بغيتو ولا كرهتو راه لا بدا من لا كريز، لا بدا ما غتعيشوا القهره هذيك ديروها في راسكم. مي سيلمون هذيك لي 200 مليار اللي كانت عندكم محطوطه في لي بنك بديتو كتاكلوا منها حتى بقات عندكم دابا غير 100 مشات بعدا 100 مليار كلتوها. وداك تقريبا واحد 40 مليار كانت عندكم في لو فون دو ريغولاسيون تا هو كلتوه فهمتي. ما بقى والو، بقات ديك 100. وحتى هذيك 100 مليار اللي كاينه عندي فيها الشك واش كاينه فريمون 100 مليار ولا ما كايناش. عرفتوا علاش؟ انا ملي سمعت لو مينيستر كيقول باللي ما قدرش يقول تا لو شيفر لو مونطون اكزاكت، قال nous avons toujours plus de 100 milliards dans les banques étrangères. Mais moi, un pays qui doit avoir 100 milliards dans les plus de 100 milliards dans les banques étrangères, normalement, خصو يلانسي المشاريع، خصو le mode de vie des Algériens ne doit pas changer. حتى les importations ne doivent pas changer. Parce que حيت normalement 100 مليار تبارك الله راه فيها 3 سنين ديال لي ديبونس، فيها 3 سنين ديال لي ديبونس. راه شحال كديبونسي الارجي؟ واخا ديبونسي 38 مليار 38 مليار ولا كاع نقولوا فيها عامين. والجزائر اش دارت دابا؟ الجزائر وقفات كاع وقفات كلشي لي زامبورطاسيون.
ودابا دروك مستقبلا ان شاء الله دون كيلكو موا ها الجزائريين غادي يحسوا النقص اللي شحال من حاجه ما بقاتش عندهم. فهمتي؟ دابا سو ني كو ديبي، باقي لي ستوك ملي غيتقاضاو لي ستوك tout ce qui est interdit à l'importation actuellement dans quelques mois العيب غادي يبان. فهمتي؟ هادشي اللي بغيت نفهمكم. هاد لي فينيزويلا ما كانش عندها داك لو باكتول حاطه في الخارج، هي دقه وحده ضربتها لا كريز. l'Algérie c'est ça son pactole qui a fait que la crise vient en retard. فهمتي؟ Je reviens aux 100 milliards. Comme j'ai dit tout à l'heure, أنا عندي دي دوت، كنشك واش فريمون الجزائر عندها 100 مليار. علاش؟ غنقول لكم علاش. دخلني الشك نهار اللي قالوا راه حنا سلفنا 5 المليار لو فون مونيتير انترناسيونال، و لو فون مونيتير الاف ام قال لهم سي فو، نو نافون ريان توشي. الالجيري نا با ما كذباتش داكشي اللي قال لو فون مونيتير. حتى من لويزا حنون داك سكرتير ديال البارتي دو ترافاي قالت الحكومه وشتو هادي لويزا حنون قمات هاد الشهور الاخرين ما بقاش كتكلم، ما بقاش والو، سي فيني. على ايتي كلاسي من نهار اللي بغات تعرف الحقيقه فين هاد 5 المليار فين مشات. دابا الحكومه الجزائريه كتقول حنا سلفنا لو فون مونيتير، لو فون مونيتير كيقول حنا ما شديناش، وانتم الجزائريين ما حاول لا الجزائريين لا الشعب الجزائري لا لي اسوسيون الجيريان ولا لا بريس الجيريان ولا لي بارتي بوليتيك ولا كاع الجزائر كلها ما حاولوش يعرفوا فين مشات هاد 5 مليار، يوركوا على الحكومه ديالهم على البوفوار. فين خدوا 5 مليار؟ راه بزاف. ما انتم ما شغلكم، سا نو فو ريغارد با، سي لارجون دو بوبل، سي لارجون دو بترول. ما بغيتوش تعرفوا فين مشات هاد 5 مليار. اللي كنستغرب عاوتاني وهو نتوما ما كان vous ne posez pas des questions où sont posées, où sont entreposées, dans quelle banque, dans quel pays كاينين هاد لي 100 مليار. لا الصحافه ولا لي بارتي بوليتيك ولا زعما راه بحال هذيك البلاد الجزائر ما ديالكم ماشي نتاعكم، ديال الحكام ديال بوتفليقه. بحال الجزائر سي اون فيرما ديال بوتفليقه وكيدير فيها اللي بغاو صحابو، يصرفوا اللي بغاو ويخرجوا ويدخلوا اللي بغاو، وانتوما لي سير بحال بكري دون المويناج كنقولوا دوك لي سير دوك بحال العبيد، ماشي العبيد، دوك الناس اللي خدامين البوفري، دوك المساكن اللي خدامين بحال انتوما وليتوا بحال العبيد ديالهم هما وصلا عندي. فوالا وليتوا بحال العبيد ديال بوتفليقه وربعتوا. فوالا هادشي اللي بغيت نفهمكم. دابا نرجع للسؤال ديالي، ما كيستيون. لاكتيفيتي اللي ما عندهاش لا كريز في الجزائر وهو شريان سلاح. l'Algérie elle est toujours classée première وما نقصاتش في لي زاشا دارم، نقصات في لي زامبورطاسيون ديال الطوموبيلات، نقصات لي زامبورطاسيون ديال البنان، نقصات لامبورطاسيون ديال بركوكش نقصات لامبورطاسيون ديال شحال من حاجه وقفاتها. حتى من الدواء راه كيدخل من كونتروبوند، من سميتو من لي بوم ما بقاوش كيدخلوا. شحال دابا انتم كاين شي وحدين ما مسوقينش، ما عارفينش شحال من حاجه واقفه، حيت ils sont pas au courant de ce que les douaniers font. les ordres اللي يلحقوا لي بنك واللي يلحقوا لا دوان. السلعه ما خصهاش تدخل وصلان به، السلعه اللي الجزائري ما يوقفش اللي ما وقفش عليها ما كاين لاش تدخلوها. دخلوا غير الحاجه اللي الماكله، حيت الجزائري هما عندهم السلطات الجزائريه كيقولوا في راسهم ما خصناش نقيسوهم في كرشهم وراه غيسكتوا.
حيت راه هما بحال الدودات، خصهم غير ياكلوا. زعما على الشعب الجزائري كيدويو، فهمتي؟ كيتكلموا على الشعب الجزائري. هما سي جوست دي زانتستان. Il faut surtout pas toucher le ventre des Algériens. Voilà, c'est ce qui se dit dans la tête. Et même mais dorénavant, plus tard, vous allez vous en apercevoir de ce qui manque en Algérie, de beaucoup de choses. Vous allez manquer de beaucoup de choses. فهمتي؟ Par contre, comme j'ai dit, سلاح الجزائر ما سلاح مع البلاد الوحيدة اللي هي ما بغاتش توقف شريان السلاح. علاش الجزائر ما بغاتش توقف شراء السلاح؟ بورتون وقفوا شحال من حاجه. Normalement, bon, ça fait, elle est assez armée l'Algérie. L'Algérie, les Algériens disent, c'est pas moi qui le dis, hein, c'est les Algériens. Et c'est la 5e puissance du monde. بحال كتعقلوا على العراق ديال صدام حسين. C'était la 3e ou la 4e puissance du monde. كتعقلوا على ليبيا، تعقلوا على سوريا. فهمتي؟ راه c'est exactement pareil. L'Algérie est exactement pareil. Elle est comme l'Irak, comme la Libye, comme la Syrie, comme... فهمتي؟ Alors c'est pas le fait d'avoir des armes, d'acheter des armes, et qui fait que vous êtes une armée forte. فهمتي؟ عقلتي en 6 jours, même pas en une semaine, العراق tout le monde disait, tout le monde le disait, mais كاين شي واحد اللي ما كانش كيقولها في الدول العربيه. العراق لا غارد ديك لا غارد ريبوبليكان هادي سي لا بلو فيروس دي زارمي سي دخلوا في 3 ايام من خرجوا من الكويت. لي زاميريكان هجموا صدقوا في بغداد. فهمتي؟ قطعوا حتى من الواد لوفغات قطعوه سون اوكين ديفيكولتي. المهم، mais là, en parlant de l'Algérie, c'est que moi j'essaie de vous faire comprendre. L'Algérie est en crise. حاولت وقفات كاع لي زامبورطاسيون وقفاتهم. علاش ما توقفش السلاح؟ حيت لا نفهمكم علاش. حيت البزنس ديال السلاح سي ان بزنس كي رابورت pour l'armée algérienne. ماشي l'armée, pas l'armée. Ceux qui commandent l'armée, les commissions ديال السلاح. حيت علاش؟ حيت العسكر خلاوك انت تحكم في البلاد يا بوتفليقه وربعتك، ولكن حتى هما خصهم عندهم حقهم في السلاح اللي كيشريو. إلا كومونداو 1 مليار دولار، مينيموم واحد 10% 100 مليون دولار كدوز في جيبهم dans les comptes étrangers. هذا ديروها في راسكم، فهمتي؟ Et c'est pour ça que eux ils ne veulent pas arrêter. Il faut qu'ils commandent toujours. Ils s'en foutent, au moins. Ils s'en foutent du peuple algérien. Ils s'en foutent de la dette algérienne. Ils s'en foutent. Au moins, ils veulent s'en mettre plein les poches. واش حسب لكم هادوك العسكر وربعتهم ودوك لي جينيرو ودوك لي كولونيل دوك الزبل اللي عندكم تما؟ واش حسب لكم مسوقين لكم تما في الحكومه في الشعب ديالكم؟ ولا مسوقين لكم؟ انا هما ما باغيين غير يعمروا جيوبهم ويوصلوا داكشي للخارج. وقلبوا قلت الي شيرشي شكون ولادهم فين ساكنين وفين كاينين باش كيروليو والمناطق فين ساكنين، واش كيقراو هنا واش كيقراو في الخارج واش نتوما سي كوا ce peuple de cons là, et vous venez chez moi critiquer, ouvrir vos gueules, me dire que vous allez bien, que vous êtes bien, alors qu'on se moque de vous. Regardez l'armée aujourd'hui, hier et aujourd'hui, allez lire la presse, c'est écrit. C'est écrit. Hier, il y a eu un article sur l'armement. Syrienne, l'Algérie, elle a acheté plus que l'âme les fait. C'est le pays qui n'arrête pas d'acheter des armes. Vous vous rendez compte ou là? Et pourtant, l'Algérie est en crise.
الجيري محتاجه بالفلوس، فهمتي؟ ها اللي بغيتكم تفهموا، في بلاصه اللي غتبقاو تجيو تنبحوا عندي في تقفوا وسيروا تقراو، سيروا تعرفوا واش كاين اش سميتو، اش واقع عندكم في البلاد، فهمتيو؟ ودابا ها هما المشاريع ديال السكنه كلهم بيسونطالاغي، تو المشاريع le secteur immobilier algérien est en crise profonde. حتى من الشركات الاجنبيه بغاو يمشيو بحالهم، ما عرفوا كيف يديروا، الدراهم ديالهم شادهم الدوله، شادهم لي بنك. Les entreprises étrangères traînent une ardoise de 1,2 milliard d'un pays et menacent de quitter le pays. حتى دوك الشركات الشينوا، الشركات ديال لي شينوا، الشركات ديال لي ترك، كلهم باغيين يمشي بحالهم، وفلوسهم هما اللي شادينهم تما. الفلوس ديالهم حيت ما شدوهاش، حيت الدوله ما بغاتش تعطيهم فلوس، حيت ما عندهاش. واش الدوله عندها ملي كتقول عندها 100 مليار، كتقول عندها بلوس دو 100 مليار دولار، هو تخلص عباد الله، تخلص الشركات، بيسك كتقول عندها، راه خصنا نعرفوا واش عندها ولا ما عندهاش. تمشي تدخل الفلوس ولا تمشي تسلف، واه توقف ليكونومي ديال البلاد، توقف البني، وهاد المشاريع ديال البني اللي دارت وكلشي توقفهم باش علاش؟ باش ما تخلصش عباد الله. Elle préfère créer une crise chez elle que de payer les autres. Encore un autre site algérien. Qu'est-ce qui se passe là? Le voilà. Crise économique. Des dizaines d'entreprises de bâtiments et de travaux publics au bord de la faillite. Un petit. Au bord de la faillite. Dorénavant, ça va pas être que le bâtiment. راه بعدا شحال من واحد في الدومين اوتوموبيل، شحال من واحد، حيت دابا دروك الدوله قالت لهم اللي ما يمونطيش، اش من مونطي؟ واش اجيو مونطي اجيو دير صوب الطوموبيلات، فهمتي؟ on fait pas du montage en quelques mois. Il faut plusieurs années. On prépare un terrain de plusieurs années. Bon, علاش رونو ملي جات تصاوب لكم بديك السامبول وهذا سانديرو الاخر، شحال من عام على بريبار التيران، ثم على غدا اصبح حاطين وضوحه كيلكو مواب ولا تحكوت ولا هذا وهذا وهذا، فهمتي؟ ولاو كيجيبوا الطوموبيلات راكبات بلا روايد وكيبيعوهم للجزائر، كيقول لك مونتاج، تفلعوا للشعب، ياك هي هذا سميتو. انا ماشي معكم دقه دقه نوريكم لا كريز اون الجيري، هادوك اللي كيجوا عندي كيجوا كيبرحوا. ها انتوما واش عباد الله بلاد normalement ce que je vais vous montrer vers l'annulation du salon de l'automobile d'Alger. Là normalement un salon de l'automobile dans le pays, c'est une publicité pour le pays. Quand tu fais un salon de l'automobile, tu veux dire aux gens que chez nous ça va très très bien, que il y a un salon de l'automobile et que bon, les gens consomment, ils achètent des voitures et tout le reste, et que le pays va bien. Mais quand vous allez jusqu'à annuler un salon de l'automobile, ça veut dire que c'est très grave. Très grave. Grave bzaf. Vous n'avez pas les moyens d'organiser un salon, ou soit vous n'avez pas les moyens d'organiser un salon, soit les officiels se sont dit ça sert à rien d'organiser un salon de l'automobile en Algérie, puisque nous ne produisons pas des voitures et que on va faire de la publicité aux voitures étrangères qui sont produites ailleurs et que nous allons importer, et que maintenant nous avons bloqué l'importation. C'est tout un dilemme. فهمتي؟
À quoi ça sert de faire un salon de l'automobile? C'est pour montrer aux Algériens des voitures produites à l'étranger et qu'il faudra importer et qu'il faudra dépenser de l'argent et que nous n'avons pas d'argent à dépenser. Parce que nous allons faire sortir des devises et que le gouvernement, enfin l'Algérie ne veut pas faire sortir de devises parce que elle prétend avoir 100 milliards de dollars, plus de 100 milliards de dollars dans les banques étrangères et elle ne peut pas elle veut pas les faire. Elle veut pas dépenser de l'argent pour acheter des voitures. Voilà. Alors allez-y comprendre هاد السياسة ديال الجزائر ما نعرفش انايا ما فهمتش فهمتي ما فهمتش دونك توجور لا كريز احنا غنمشيو لا كريز عاوتاني لا كريز financière en Algérie la vie devient de plus en plus chère c'est toujours en date d'aujourd'hui voilà c'est vrai la vie elle devient très très chère et pourtant المهم ماشي نقول لكم حنا غادي نصيفطوا لكم لا دبر راسكم داكشي شغلكم فهمتي داكشي شغلكم ça vous regarde c'est pas nos oignons parce puisque beaucoup d'Algériens كيقول لك مزروعه فيه حتى الزدق دق وكيقول لك جو في بيان هو راه مخشيه فيه القتيب مخشي فيه حتى حتى الحق البورورو. Alors bon, pour les amis marocains, mes amis marocains qui ne savent pas ce que c'est que le mot bororo. les Algériens, ils ont compris. فهمتي هو المصارن. المهم تخشي فيك قتيب حتى البورورو. المهم حتى المصارن. Bon, alors je voulais juste aujourd'hui discuter un petit peu de la crise en Algérie. المهم وهذوك الكلاب اللي كيجيو عندي d'ailleurs j'en ai bloqué beaucoup des centaines et des centaines فهمتي des centaines je dirais pas des milliers parce que oui il y a plus de 1000 en tout cas que j'ai bloqué كانوا pollués ma chaîne, tu sais, pollué, si seulement c'était des argumentations, si seulement ils savaient argumenter et écrire. Moi, ça me dérange pas que les gens viennent argumenter, mais dans le sens, les إنسان واحد آخر يفيد. ولكن كنت كيولي غير المعيار غير فهمتي غير المعيار لا فغي ما كاينش واحد الثقافة باش يجي هو يكتب يجاوبك ويقول لك لا سكو تي دي فو اي بي لارغومونت il explique نو كاين غير لي انسولت واه سي لو لونغاج utilisé par هاد القماقم اللي كيجيو عندي كيجيو اي سارتان مومون بوف بديت كنعرب دون لو سونس كو بوتا يفهموا مي سينون بوف je discuterai seulement en français que bon هذاك كاع اللي ما يعرفش اللي ما كيفهمش فرنساويه غير ما عندي ما نديرش به فهمتي حيت هذا اغلبيه فيهم والاغلبيه فيهم هذوك اللي كيعيروا ils savent pas ils comprennent pas le français ils comprennent pas et c'est ce que je veux vous dire et dire qu'à une époque nous en Algérie le certificat d'études algérien, c'est l'équivalent du bac actuel. Moi, je l'ai en Algérie, mon certificat d'études. Bon, les amis, je crois que j'ai assez dit sur la crise en Algérie. غا المهم باش تعرفوا باللي شكون اللي وصلتكم هاد لا كريز دابا غادي نبدا لا دوزيام كنت غادي نوقف كنت غادي نقطع ولكن نو جو في برولونجي ان بتي بو الهضره شكون اللي وقفكم شكون اللي وصلكم هاد لا كريز قلتها لكم لا دانيير فوا دون ما دانيير فيديو التعنت نتاع الجزائر نحو المغرب داك لو كومبلكس algérien envers le Maroc.
نعاود لكم واحد القصة، ماشي قصة واحد. اشاك فوا كنبغي نقولها لكم، سي فالابل بور لالجيري الماروك، سي فالابل. واحد النكتة كنقولوا حنا المغاربة، قال لك اذا شفتي العرب يربح راح خوه ما شافوش. قال لك اسيدي هادو واحد جوج عرب، احمد وحميدة. احمد وحميدة ماشيين في الخلا، اخرج لهم واحد العفريت، هما يتخلعوا خافوا، قال لهم ما عليكم، عليكم بالامان، ما تخافوش ما ندير لكم والو. فهمتي؟ هو تكلم مع احمد، قال له اجي انت احمد، أنا. طلب اللي بغيتي نجيبو لك، اللي بغيتي نعطيه لك. احمد بقى كيفكر، قال لي اللي بغيت اللي بغيت، قال لي اللي بغيتي. وحميده كيسمع، قال لي ويلا بغيت 100 قطار ديال الارض، قال لي نعطيها لك، ولكن عندي واحد الشرط، داك اللي طلبتيه انت حميده غادي ياخذ الدوبل. طلبتي حاجه الاخر ياخذ جوج حاجات، طلبتي 100 حاجه الاخر حميده ياخذ 200 حاجه. اوه، ناض احمد ويقول دابا الا طلبت طوموبيله لوطو الاخر ياخذ جوج لوطوات. اه، الا طلبت فيرما حميده ياخذ جوج فيرمات. مشكله. هو احمد اش قال للجن؟ قال لي عرفتي اش غدير؟ تقوم ليا واحد العين. الوغ جو فو لاز ديفيني لو غيست. المهم باش حميده ياخذ الدوبل تقوم لي جوج عينين. المهم bon les gars, assez déconné aujourd'hui, j'ai dit que je vais me lâcher. المهم تعنت الجزائري، هادشي اللي وقع. فهمتي؟ الجزائر بقات تابعه المغرب، تابعه المغرب، تابعه المغرب، ومضادة مع المغرب، وتخسر فلوس على المغرب. المحافل الدولية، لارمومون، بوليزاريو، السلاح ديالو، الماكلة ديالو. المهم صافي 40 طون لالجيري نسات الشعب ديالها وتلهات مع المغرب. Avec tout l'argent qu'elle a dépensé pour le Maroc, contre le Maroc, je vous assure que si elle avait dépensé pour les Algériens, ils auraient été bien meilleurs que nous. فهمتي؟ مي بون، كل واحد ما يستاهل غير اللي كتب ليه ربي. فهمتي؟ ربي ما بغاكمش، ربي عمر ما بغى الجزائر تكون احسن من المغرب. فهمتي؟ Voilà, c'est simple, il faut pas chercher. Déjà, on va pas contrarier le sort. C'est un peu aussi la faute de la mentalité des gens qui ont dirigé ce pays, ce beau pays. Voilà. Allez les amis, passez une agréable soirée et portez-vous bien.